أذكر بعض النكت حول هذا الدرس، ودرسنا اليوم الهمزة المتوسطة. أولا المراجعة. في المراجعة نتذكر أن الهمزة تنقسم إلى 3 أنواع. الهمزة إذا وقعت في بداية الكلمة، إذا وقعت في وسط الكلمة، إذا وقعت عندما وقعت في نهاية الكلمة على آخر الكلمة، فنسميها أسماء مختلفة. إذا وقعت في البداية نسميها الهمزة الأولية، وهي تنقسم إلى نوعين: الأول همزة وصل، والثاني همزة قطع. لقد درستن قواعدها. الثاني هي الهمزة المتوسطة، وهي درسنا اليوم سنبحث حولها. وما هي؟ وهي الكلمة التي تقع في وسطها الهمزة، سواء وقعت أصلا أو صنعة سأشرحها إن شاء الله. والثالث وهي الهمزة المتطرفة، وهي كل كلمة تقع في آخرها أو نهايتها همزة. مفهوم؟ نقطة أولى. والنقطة الثانية لابد أن تذكرها، وهي تحويل الأولية والمتطرفة إلى المتوسطة. يعني الهمزة الأولية في بعض الأحيان تتحول إلى همزة متوسطة. ومثال ذلك إمام، عندما جعلتها جمعا تقولين أئمة، ففي هذه الكلمة أصبحت الهمزة الأولية الهمزة المتوسطة. وكذلك عندما تدخلين عليها لام الهمزة الأولية، لام القسم، فتقولين مثلا تقولين إن كذبت أضربك، ثم أقول لئن كذبت لأضربنك. صحيح؟ فأصبحت هذه الهمزة التي كانت في بداية الكلمة وكنا نسميها الهمزة الأولية، الآن لا تبقى الهمزة الأولية، بل بعد لام الحلف ولام القسم أصبحت الهمزة المتوسطة. وكذلك الهمزة المتطرفة تصبح همزة متوسطة. ومتى ذلك؟ عندما تجعلنا مثلا عندما تضيفنا عليها شيئا على نهايتها، وهي مثلا ألف ونون، ألف نون للاثنين. مثلا قلت سماء، ثم تضيفين عليها ألف ونون. صحيح؟ ألف ونون، أصبحت هذه الكلمة سماءان. صحيح؟ أو في بعض الأحيان سماءين. صحيح؟ في حالة النسبية والجرية سماءين. الآن لم تبقى هذه الهمزة همزة المتطرفة، بل أصبحت همزة متوسطة. وأيضا مثال ذلك يعني متطرفة عندما أصبحت متوسطة. مثلا نفس الكلمة سماء، عندما أضفت إليها ياء النسبة فتقولين سمائي. مثلا تقولين هذا طائر سمائي، فلم تبقى هذه الهمزة المتطرفة همزة متطرفة، بل أصبحت همزة متوسطة. نقطة ثانية. والنقطة الثالثة لابد أن تدركنها، وماذا هي؟ وهي قوة الحركات من حيث التلفيظ. قبل أن نقرأ قواعد كتابة الهمزة المتوسطة لابد أن نتعلم، لابد أن ندرك ماذا؟ قوة الحركات. إن للحركات تكون قوة،
من حيث التلفيظ فنقول الكسرة هي أقوى حركات، ثم الضمة، ثم الفتحة، وثم السكون. صحيح. وتكون السكون سهولة جدا صحيح في التلفيظ. نقطة رابعة، الحروف التي تكتب عليها همزة لا بد أن تذكرنها. وما هي تلك الحروف التي نكتب عليها همزة؟ الأول ألف، ثم واو، ثم يا، ثم نبرة، أو نقول يا غير منقوط التي تتحول إلى نبرة. صحيح. الآن قواعد كتابة الهمزة المتوسطة. على أي شيء نكتب؟ نكتب الهمزة المتوسطة على ألف. انظرنا إلى السبورة، نكتب على ألف في بعض الأحيان. مثلا انظرنا سأل، أين كتبناها؟ على ألف، كتبنا على ألف. أو نقول سؤال، أين كتبنا هذا؟ على واو، كتبنا على واو. صحيح. كلمة سئل كتبنا أين؟ على نبرة، على وهي هكذا على نبرة كتبناها. صحيح. وكذلك نكتب الهمزة المتوسطة على سطر. مثلا مثال ذلك سأل، سأل لم نكتب على شيء بل كتبنا على سطر. فنكتب الهمزة المتوسطة على واو، على ألف، على سطر، على نبرة، يعني يا غير منقوطة. مفهوم هذا؟ فلا بد أن تدركنا قواعدها. إذا كانت مفتوحة، الهمزة إذا كانت مفتوحة وما قبلها مفتوح، ماذا؟ الهمزة إذا كانت بنفسها مفتوحة، يعني في الكلمة وقعت مفتوحة. صحيح. وما قبلها مفتوح أيضا، فأنا إذن نكتبها على ألف. مثال ذلك سأل. صحيح. وكذلك إذا وقعت الهمزة ساكنا وما قبلها مفتوح، أنا إذن أيضا نكتبها على ألف. مثال ذلك مثلا كلمة رأس، رأس، را همزتك ساكن، همزتك ساكنة، فأين تكتبينها؟ على ألف، على ألف تكتبنها. فنقول رأس. انتهى كتابة قواعد الهمزة المتوسطة عندما نكتبها على ألف. مفهوم هذا؟ ثم عندما نكتبها على واو، إذا كانت ساكنة بنفسها، همزة إذا كانت ساكنة وما قبلها مزموم، وما قبلها مزموم، أنا إذن تكتبينها على واو. مثال ذلك مؤمن. والثاني إذا كانت مزمومة بنفسها، همزة كانت مزمومة بنفسها وما قبلها ألف، ألف مد، يعني غير ساكن، ألف مد. مثال ذلك مثلا أبناؤهم. أبناء إذا قلت أبناء فقط فهذه ليست همزة متوسطة. أو نقول دعاؤهم، دعاؤهم، دعاؤك، دعاؤنا، ولكن عندما أصبحت هذا منصوبا دعاءنا، دعائنا مجرور، فلا تبقى هذه القاعدة. هذه القاعدة مخصوصة إذا كانت همزتك
वमा क़ब्लहा अलिफ मद्द क़ाइदतान वस्सालिसा इज़ा कानत मफ्तूहतन माज़ा अल हमज़ा कानत मफ्तूहतन वमा क़ब्लहा मज़मूमा वमा क़ब्लहा हरफ मज़मूमा मिसालु ज़ालिका मसलन कलिमतु मुअल्लिफुन मु मीम क़ब्ल अल हमज़ा आ हमज़ा मफ्तूह फनक़ूल मुअल्लिफुन मसलन मुअल्लिफुन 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 वाव मफ्तूह वमा क़ब्लहु मज़मूम सही फनक्तुबु अला वाविन अस्बहत हाज़िही सलासा मता नक्तुबुहा अला याइन इज़ा कानत साकिना बिनफ्सिहा हमज़ातुका साकिना वमा क़ब्लहा मक्सूर फनक्तुबु आना इज़िन अला याइन गैर मनकूल तक़ूलीना औ तक़ूलीना नबरा लिअन्नहा ततग़य्यरु नबरतन तक़ूलीना नबरा फ़क़त नक्तुबुहा अला नबरतिन मिसालु ज़ालिका बिइसा मसलुल क़ौमिल लज़ीना कज़्ज़बू बिइसा हमज़ा साकिन सही फी कलिमा हमज़ा साकिन वमा क़ब्लहु मक्सूर मफ़हूम हाज़ा वलहा क़ाइदा सानिया अइज़न किताबतिहा अला नबरा सानिया अइज़न इज़ा कानत मक्सूरतन बिनफ्सिहा हमज़ा मक्सूरा हमज़ा वमा क़ब्लहा अलिफ मद्द वमा क़ब्लहा अलिफ मद्द मिसालु ज़ालिका मसलन अबनाइहिम सही फी दुआइहिम औ फी दुआइना फनक्तुबु अला नबरातिन सानिया व हुनाका क़ाइदा सालिसा वहिया हमज़ा वक़अत मफ्तूहतन बिनफ्सिहा वलाकिन मा क़ब्लहा मक्सूर मिसालु ज़ालिका मसलन सय्यअतुन सय्य अय्यु हरफिन क़ब्ला हमज़ा या वहिया मक्सूर व हमज़ा बिनफ्सिहा मफ्तूह नक्तुबुहा अला नबरतिन फ़अस्बहत हाज़िही क़वाइद सलासा व बक़ियत हुनाका हालतुन वाहिदा फ़क़त वहिया किताबतुहा अला सत्र फमाज़ा तकून इज़ा कानत मफ्तूहतन कानत अय्यु शैइन मफ्तूह अल हमज़ा वमा क़ब्लहा अलिफ मद्द मिसालु ज़ालिका तसाअला सही हाज़ा इंतहा दर्सुना फी क़वाइद किताबतिल हमज़तिल मुतवस्सिता।